برو آپے بیار۔ بیا اے آپاں بزی۔ جلدی کن، جلدی کن، ایک بس سے کھانے آپ نے روان داتا۔ تو منا بگو ترا چون انت؟ بچا پت اسراری اگہ تو بچا۔ چون انت پتارا؟ بریں باریں۔ ابا، ابا جان، چون ئے ابا جان ترا؟ ابا؟ چون ئے ترا، چون ئے؟ مشوکا گپتا۔ ترا مشوکا گپتا، من گوشتا ترا زانا لولکیا گپتا۔ لولک ترا بگڑا تپرانی باری جنین وشے منا لولکے بگی۔ ابا تو واپس، ابا آرام کن، واپس تو، واپس۔ اما پتا گوات کناں کم کایاں نی۔ شریں من پہ شریں، شریں۔ اشی منی واجہ کے براتے آ لگتا من گاراں۔ جی او براتا پون کو مرچی جہاز ایں براتے۔ اچھا، اچھا، کجا؟ کراچی ءَ گوادر ءَ؟ کراچی ءَ۔ کراچی ءَ شر۔ برو من پسانی واسطہ کاہ ماہی گراں، برو من پہ۔ اے لالا ایں واں۔ دل جان جوڑ وش ئے برابر ئے؟ شکر ایں اللہ پاک ءَ، تو حال کن جوڑ ئے وش ئے، طبیعت وش انت تئی؟ شکر اللہ۔ لالا سفر وش بوتا تئی؟ الحمدللہ سفر سک وش بوتا۔ چون ئے جوڑ ئے، طبیعت وش ئے؟ شکر نکرزاں، تو چون ئے، مسافری خیر بیتا؟ الحمدللہ۔ جنین حالاں بدے، تئی ماتے زی مردم دعا وش و جوڑاں؟ درا جوڑ وشاں، تو حالاں بدے باریں، تو چون ئے؟ الحمدللہ، شکر اللہ ءِ۔ دل جان حالاں بدے، ماتے زی کجا من دیستاں؟ جی او لالا، ما دیستگاں لوگی ادا مردمے چارگا، سوبی شتگاں۔ بلے۔ من رواں گڑا تئی واسطہ آپے چاہے کاراں۔ شریں۔ گنجی؟ ہاں۔ او گنجا تو۔ بلے چوکا کا چوکا وشت کنے۔ بچہ نہ، ما وت رویں۔ مجبور ایں، میں چوکے۔ سلام علیکم منچو۔ وعلیکم سلام۔ ابا جوڑے؟ منچو تو جوڑے؟ بنے ابا بنے۔ بنے، بنے۔ اما چون ئے؟ شکر ایں، من پہ شکر ایں۔ وتی دبی مردم جوڑتا؟ الحمدللہ، شکر ایں اللہ، ابا دعا واش جوڑتا۔ سلام حسین چوک جوڑتا؟ جی او، سلامی کو ترا۔ علیکم سلام، منی مزنیں دوستے تو قضا بیگ دی؟ ہو، ما آہوں دیست، ہو۔ اما دگہ تو وش جوڑ ئے؟ طبیعتی وش نازرکیں؟ ناکو بختاور، من ترا ہنچو نہ گوشاں کہ لوگا کائے مشوک ملگاش لوگا؟ اے منی بچ لوگ ئے، نہ کس منع کت نہ کن۔ بچ لوگ ئے، بچ شما شر عزت کتا، مشوکاں کرے لوگ ئے لگاش کہ بچ لوگ ما جوڑ ایں، ما سنبھالگ لوٹیں، ما پیر ایں۔ منی گوما شمئے صفائی نہ بی، من شمئے صفائی ءَ کت نہ کناں۔ جہندم مبی۔ ابا، تو سمجھداریں مردم یے، کمو ناکم بچہ تو لوگ یے تا نشتگ، مشوکا مردم لوگ دیوال ہونا۔ تو ہوں جم مریدی ہے۔ پتی مشوکاں دیوالا جا، ماتی پوزا۔ گنجا تو پادا۔ پادا منی دفا گپے بکی پیرے مردے آ شر نہیں۔ پادا۔ مری۔ منی گپاں دلا مکن، تئی پتا و ماتا منا آس ڈبراں داتا، تو وت بھی گندگا یے کہ کجام کارا کنگا آیا۔ ہاں؟ یک شپے آورتگا تو پانے کتگا، بیائے بوپسے منی لوگا، منی لوگ چہ تمباکو مشوکا گئینتا و پر کتا، این والتے، اے وڑا نہیں، اگہ تئی پت پیرینے کار کت نہ کتی، ماتا بگوش، مات بھی صفائی نہ کن۔ من نہ گوشاں کہ کار بکناں، بلے لوگا میلا و مکناں، گندوا مکناں، نہ این والے۔ بس صحیح ہے، من وت ہم گندگان نے، پاد آکا ڈونڈایتاں اتکاں، مشوکیں مشتاں دیوالا۔ منی پت و ماتاں مجبور انوں، پیر و کماش و عاجزاں۔ دنیا ءِ پت و مات پیر و کماش و عاجزاں، کسی پت و مات چش نیاں۔ مرچی نئیں، تئی پت و ماتانی کچرایانی روپگا من کشتا ایر کتا۔ ادا نوں بچار این والے، ادا بچار پادانی آکاں بچار، این والے، اے وڑا نئیں نا۔ مردم مردم سرا بزگ کن، نشار سرا بزگ بھی نہ کناں۔ جنین، تو سک مزن رواو کنے بچ لوگ دپا، بلے نروے۔ ما و نرواں، تو ہوں مرو۔ من نرواں، پاداں دو نہ کناں آئی لوگ دپا۔ منا یک برے بسے، من نرواں۔ من نرواں، من نشارا گندگایاں، بچا پر کاں، پر کاں، دنتے سکیں تو دی مرچی مارا چونی کو۔ نشارے و عادتے۔ مرچی منی دلگے۔ ہو، ہو، من زاناں۔ منا امید نہ بوتا اے بچ گوما انچش کا۔ ما وتی پس بہا کو، گوک بہا کتا، زمین ما وتی بہا کو۔ ما روان تا دبیا۔ ما سجے مال وتی برائینتا۔ اے بچہ پہ ما وپا نے، دست ہمے نشارے، اللہ تو گندوک و زانوکے مالک۔ ابا، خیر تو گریوگائے؟ بیا، خیر؟ بیا، بیا۔ چیتے نشارا وتی براتا مارا لوگا گلینت۔ بس کن، بس کن، انچکیں گپے نہ ابا۔ ابا تو بس کن، بس کن، گپ جن، چی زنے، چی بوتا؟ پیریں مردیا بات کو نہ کنا، لوگا ڈبی و تکی و نے، ما مشوکا کشت و دیوالا جا۔ کدی؟ انی بچہ وشت کا شتا شریں چیزے گا۔ بس منی بچے نشار میار نے سیگا دگہ شریدانیا۔ منی چو پاداں دو نہ کنی نشار لوگ دپا۔ انا من چیے براں، شمارا دوئیناں گلینتگیں، منی روگا پائدگ نی۔ او، مئے پیریں عزتے ہوں نہ کو۔ مات راست گوشی، اے بچ لوگ دپا انا، انا ابا من نرواں۔ تئی نیمگا برات شتا۔ ابا اے گپا تو صحیح گوشے۔ او۔ شمئے کہ عزت نہ کتگیں، منی عزت حق کن۔ بچا تو۔ براتارا فونے جناں، سوبگینی گاریں گندگ نبی۔ سینٹ کجا ایر کتگا؟ منی ماتا پیسر من گوشتا کہ زامات کے چار دانک سینٹ ایر کن گوں۔ ہلو دل جان، کجا ئے؟ ڈن۔ تو بیا لوگا۔ بیگ ما پک کتا، ما گوں تئی چیزے بارا دئیں۔ ہاں، سینٹ بارا دے بزاں، پت مات بے عزت کتا، نی سینٹ بارا دے شما۔ انا، اے وڑیں گپ و نہ بوتا۔ پت کماشیں مردے، پتے سمجھا نیتکا، تو نوں پتے گپاں گوش مدار۔ پت کماشیں مردے بایدیں۔ پتا مطلب پیری تقاضا انت، شما بایدیں چو مکنے نا۔ بس ٹھیک ہے، ٹھیک ہے، شما وتی مستر وتے۔ صحیح ہے۔ پادا، پادا، تی ماتا تی پونز برز کو، تی ماتا سجیں لوگ و ملک پر کتگاں، سجیں جاگہ پر کتگاں کہ منی چکا مارا لوگا چہ گلینتا، اے نوں وڑے۔ من و نہ گلینتگاں، من کدی گلینتگاں؟ ہمے مشوکانی وجہ چہ، ہمے کہ من گو کہ لوگا مشوکا مجا کہ لوگ گئی، سجیں بازار اش پر کتا، سجیں بازار ڈمبگانی۔ اے و چوشیں گپے نی، آ و سمجھداریں مردمے، مشوکا کس لوگا دورو نہ داں۔ ما و نہ گلینتگاں کہ اش سجیں جاگہ و بازار پر کتگاں کہ مارا چکا گلینتا۔ او نی گلینے، منی گپا زورا گلینے، لوگا چہ گلینے شاں۔ ترا کار نی، من اشاں گلینی۔ براتی زوری بلے ہر جگہ بارتے بہ بارتے۔ سجیں جاگہ مارا بدنام کتا تی پتا و ماتا، اینو حالی۔ منی خیالاں پت و ماتا نوں من لوگا چی بکشیں۔ بلی رواں براتے کرا ہمودا۔ آ دگہ چکی ہستیں، دلشادیں، کستریں، بلے رو کار کن، مات پتاں لاپ ایں، روچ من کس ءَ را دات نہ کئیں۔ منا کسی ضرورت نئیں۔ زر منی کرا ہست، مال دولت منی کرا ہست، کاروبار منی چلگانا۔ ہر کسا کہ زر بی، آئی کرا مات و پت مچیں۔ منی کرا زر مچیں، مات و پت وت کاہاں۔ منا شمئے ضرورت نئیں، ترے شما بازارا مئے نام بدنام کتا۔ شما ابا سجیں بازار پر کتا کہ مارا بچا گلینتا۔ ما شمارا کدی گلینتا کہ سجیں بازار پر انت؟ تو بچا مزنیں ہبرے زانے۔ دانائیں تو چوکاں، براتا و ماتا زور، درائے چہ منی لوگا چی۔ بروئے، من شما ضرور بروئے وتی مستریں بچکے لوگا۔ تو منی ارساں ریچے، ہستی کا مستی، نالت پہ تنگ دستی۔ وتا پجا بیار تو کئی چکے، تو گز کو چکے۔ پجا بیار وتا۔ منی ارساں مریچ، منی ارساں مریچ کہ پتے و ماتے حق سک گرانے۔ پتے ماتے حقا بڈا مکا، من بے، من مری تو مارے یاد کنے۔ دست جنین مزانہ دا پر کا تو دیوی چیرا ہے۔ ابا، پادا، پادا، پادا۔ ارے من اماں، پادا، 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 نندگے نہ لوٹی مارا گلینتگے، پادا، پادا۔ ما روگا ایں، ما روگا ایں، دلا دل جاگہ کا، بلے ترا دمی زراں زرتا۔ پتے و ماتے حق سک گرانے، ما ترا بددعا نہ کنے، مئے دل ترا بددعا کنے۔ یاد کن، پہ چنڈے نانا وار بئے۔ اے من پہ۔ لالا ترا مبارک بہ بی وتی مال و زر اور جان، ما روگا ایں۔ برین ابا۔ شر برو، برو، نہ لوٹی نو برو، درائے۔ درائے برو۔ ضرورت نہیں شمے منا۔ اللہ منا گنج داتا۔ اللہ، بچا مارا گلے۔ ابو۔ بنت قربانا، تو مات پت گلینتاں؟ او من گلینتاں۔ او من راہ داتاں گلینتاں، راہ داتاں۔ کتا گلینتگاں۔ دزگواری منی لوگ آتکا، ترا یقین باور کن من چم پیش داشت کت نہ کتا۔ او تو صحیح گوشے، شدی جاگہ شن گرک کتا۔ اے اگہ شر ببوتیں نا، من اشانا قیامتا نہ گوشتا کہ ادا پادا اودا بنندے۔ شریں کہ شتا منی جان چٹے۔ من مرتگاں اشانی کچرانی چست کنگا، ہر روچ تمباکانی کچران چست کن۔ من گڑا رواں تی واسطہ کڑائی بنائیناں، مرچی الکاپی ورگ وار۔ او برو کڑائی بنائیں، مرچی شریں وشیں کڑائی، شریں بہترین کڑائی بنائیں۔ شوقیں کڑائی من مرچی بنائیناں، ترا وتی دستاں وارینانی۔ برو دیر مکن۔ ارباب ایں وا۔ سلام علیکم ارباب۔ الحمدللہ، شکر اللہ ء۔ بدے حالاں۔ نہ، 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 اے وڑ مکن ارباب، ما برباد بیں وا۔ من تباہ بیں ارباب، ارباب اے وڑ مکن۔ نہ، چو مکن ارباب، چو مکن۔ من بزگوں، من غریبیں مردمے اوں، من تباہ بیں۔ نہ ارباب، چو مکن، من آؤٹ مکن، تو اگاں گوشے باند بیں، باند کن ارباب۔ ارباب۔ اے چون یار، ارباب ء شرتریں دیمیں مردم من بوتگوں کہ اود ء 200 مردم ء من سربراہ اوں۔ منا گوشگا ایں میا کہ ترا من کینسل کتا۔ اے باریں چی مسئلہ ای؟ کڑائی من تیار کو، بیاراں کڑائی ء؟ کڑائی ء بل، بلاہیں مسئلہ ای منا گپتا۔ ابو چے مسئلہ ای؟ ارباب ء من کینسل کو، نوں پونے جتگی۔ ارباب ء؟ او ارباب ء گوشت تو میا کلی ولی۔ اللہ و مالکے، ترا مال و دولت است، تو سا دکانی پچ کن، دکانی پچ کن، برند لوگ دیما بو، منی بھی دیما بے تو، شر شر نندے۔ اے جنین تو وشیں گپے جا۔ نوں ظاہر ہے ہمے چاریں پیسہ مردم کاروباری بلگارینی۔ آو، کاروبار ترا لازمی کنگی ایں۔ اے چاریں کلدار کٹاں پہ تو اشکا نندے۔ وتی واسا کاری بس شر، شر، انشاءاللہ۔ چونی بیماری کہ منی جنین ء گپتگی۔ دنیا ء زر شتاں منی ختم بوتاں، ڈاکٹرانی سمجھانی کہ چونیں بیماری یے گپتہ ایشی ء۔ اللہ ورم بکن، زرے نے، ہم سوارو ہم شامیں کپتگیں من نشتگیں۔ چے مسئلہ مسائلاں۔ جنین تو بس مریں مزدوری کن۔ ایر ما کما بار چون با۔ مارا نان پہ ورگ نے نوا۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ واجکار چے حال ایں؟ شکر اللہ ء۔ تی طبیعت وش ایں؟ الحمدللہ۔ حالاں بدے، لوگی تی وش نہ بیتا، لوگی تی چون ایں؟ جنین یار ڈاکٹراں ناکام کو، دنیا ء زر ہرچی کہ منی کرا ہستا درست من جنین ء سرا خرچ کتاں، ڈاکٹراں گو نبی۔ کارے حالاں وتیاں بدے۔ کار و بار زر درست شتاں، منا دبئی ء اربابا ہوں پنش کو۔ دبئی ء چہ پنش کو؟ آو، منا پنش کو۔ اچھا، انی تو گڑا کجا روگا ئے؟ ما روگا نا مزدوری ء۔ مزدوری ء روگا ئے۔ بلے ترا یک گپے گوشاں۔ بگوش۔ مات و پت ء حق گرانیں منی برات۔ منا حال گتا کہ تو وتی مات، برات و پت چہ لوگا گلینتگاں، در پہ در کتگاں گلینتگاں۔ مرچی مات و پتانی اے دل ء بددعائی کہ ترا گتگ ء تو چو در پہ در ء بزگ ء ایر ئے۔ اے گپ ء برات تو سہی گوش ئے۔ من وتی مات و پت چہ وتی لوگ ء چہ گلینت و در کتاں۔ من روچ پہ روچ ء ڈران اوں، کپان اوں، منی دعائیں ہستی ختم بو، منی زال بیمار بو، دبئی چہ منی دستا چہ شو۔ ہمے مات و پت بیتگ انت، گوشتگ ئے کہ مئے بچ ء را گرمیں گوات مہ لگیت۔ مرچی ہمے بچیں کہ وتی مات و پتاناں چو در پہ در و بزگ کتا و گلینتا۔ اے بلائیں گپے پہ تو، جلدی برو وتی مات و پتاں بیار۔ بالکل واجہ۔ سلامت باتے منی واجہ۔